خضدار ءِ دمگ سورگز ءَ سئے مردمانی لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا سئے مردم مبینہ وڑا تیرگواری کنان ءَ کشگ بوتگاں۔ کشگ بوتگیں مردمانی پجار عبدالمجید، عطاء الرحمان، ممتاز احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ٹیچنگ اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ۔ جماعت اسلامی لانگ مارچ ءِ شرکا جتائیں دمگ ءَ چہ آڑوکی دیم کنان ءَ لورالئی ءَ رستگاں۔ جماعت اسلامی ءَ گوشتگ کہ لانگ مارچ بوستان، لورالئی ءُ ایدگہ دمگاں دارگ بوتگ۔ جماعت اسلامی ءَ بلوچستان ءِ جیڑہ ءِ بابت ءَ کوئٹہ ءَ چہ لانگ مارچ بندات کتگ۔ ڈگاری ءَ مردین ءُ زالبول کوش ءَ ہاسیں پیشرفت بوتگ۔ مقتولہ بی بی بانو ءِ مات گل جان ءِ ڈی این اے سیمپل زیرگ بیتگ۔ کرائم انویسٹی گیشن ونگ ءِ دزبندی ءِ سرا زرتگیں گل بانو ءِ ڈی این اے پنجاب فرانزک سائنس ایجنسی ءَ دیم دیگ بیتگ۔ تربت ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہوار شپ ءُ روچ وولٹیج اپ ڈاؤن ءِ رد برجاہ ایں۔ دکاندار ءَ ہوار شہری ہم باز تکانسر اَنت۔ شہریانی گوشگ ایں گوستگیں دو ہفتگ ءَ چہ لین ءِ وولٹیج اپ ڈاؤن ءِ درگت ءَ لوگ ءُ دکاندارانی سامان ستکگ اَنت۔ عوامی نمائندہ ءُ حکومت ءَ لین ءِ مستقل حل کشگ لوٹیت۔ چمن ءَ گھوڑا گاڑی ہلینوکیں مزدور ءَ پاک افغان سرحد ءِ سرا روزگار ءِ بندش ءِ ہلاپ زہرشانی کتگ۔ 30 سالہ محمد یعقوب ءَ احتجاج ءَ وتا ہاس جتگ۔ اسپتال بنشون ءِ ردا مزدور ءِ 30 درسد بار ستکگ، ٹپی۔ محمد یعقوب بنداتی طبی کمک دیگ ءَ پد علاج ءِ واستہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ خروٹ آباد پولیس ءَ تیرگواری کنان ءَ ملزم دستگیر کتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ خروٹ آباد دمگ ءَ ہوائی تیرگواری کنوکیں ملزم سیف اللہ پولیس ءَ دستگیر کتگ۔ آئی ءِ قبضہ ءَ چہ سلاہ، ایمونیشن برآمد کتگ ءُ آئی ءِ ہلاپ مقدمہ درج کنان ءَ کاروائی بندات کتگ۔ پاک امریکہ وزرائے خارجہ ءِ گند ءُ نند ءِ درگت ءَ امریکی محکمہ خارجہ ءَ وتی بیان شنگ کتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار ءِ ردا ٹیمی بروس ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ اگست ءَ انسداد دہشت گردی مکالمہ ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ پاک امریکہ انسداد دہشت گردی مکالمہ اگست ءَ اسلام آباد ءَ بیت۔ سوات ءِ بری کوٹ ءَ پولیس ءُ سی ٹی ڈی ءَ ہمگرنچی آپریشن کنان ءَ سے ناشرکار ہلاک کتگ۔ ہلاک ناشرکار بازیں مقدمہاں پولیس ءَ لوٹ بوتگاں۔ پولیس ءِ ضلع ءَ سرچ آپریشن برجاہ ایں۔